السلام علیکم، گلیں راج، مراگش وشیں سہب ءَ گوں من کائنات فقیر محمد یک برے پدا شمئے ہزمت ءَ ساڑی آں۔ وش اتک کناں گلیں راج ءَ یک نوکیں روچ، یک نوکیں سہب ءِ تہا۔ سنج پیش اللہ تعالیٰ ءِ لکھ منت ءَ گریں کہ مارا شمارا یک نوکیں روچ، یک نوکیں سہبے داتا۔ انچو کہ قدرتی نظام مارا سکین دنتے کہ ہمک روچ، روچ در کئے شپ ءِ تہاری ءَ گار کنتے اور مارا شمارا ہمے سکین رسی، مئے ہرچ واری ءِ پشتا یک وشی ہستے۔ گلیں راج، انچو کہ شما سرپد ات، ہمک روچ، ہمک سہب ما وتی مراگش ءَ بندات کنیں۔ جتا جتا پڑا چہ ہمگرنچیں مہماناں دعوت دیں، ہمے جہد ءُ کوشست ءَ کہ مراگش جوان بگوزی ءُ یک جوانیں سرپدی مارا شما تک سر بہ بی۔ بلے چیزے مراگش ما انچیں ہم ٹہینیں کہ ما وتی زند ءَ چونہا اسٹریس، ڈپریشن اور تمامیں مسائلانی شکار ایں اور لوٹی انسان ءَ را کہ انسان وتی زند ءَ چہ شری ءَ وت ہوں وشی ءَ بگوازینی اور دگرانی ہوں خوشی ءِ سبب بہ بی۔ یعنی کسی ءِ دیم ءِ سر ءَ یک بچکندے آرگ گوشگ بی، انچیں ثوابے کہ تو کسے ترا ایشی زند ءِ تا حیات اجر رسیت۔ تو نا کہ مئے ہما کسے، یقیناً ما ہما کامیڈینزانی گپا کنگ ءَ، مئے بلوچی میڈیا ءِ تہا کہ آیاں یک وتی وشیں نامے کشتا، مزنیں نامے کشتا، چہ آ تعارف ءِ محتاج نیاں۔ اور ایکٹنگ ءِ پڑ ءِ تہا اگاں ما میڈیا ءِ نیمگا چاریں تو مارا اے واجہانی نام کہ استا سدن چہ پیش ءَ کہ استے رسنتے۔ اور ماشاءاللہ آیانی ہنر چہ آیانی کہ استے تعریف و توصیف ءَ من چے بکناں کہ ہچ محتاج نیاں۔ تو ما یقیناً رویں وتی مہمان نیمگا، اولی مہمان کہ مئے گوما ساڑی انت واجہ زبیر ٹھاکر، واجہ وش اتک کنت مراگش تہا کہ اتکا بہر زرتا اور منتواریں واجہ کہ مارا وہد داتا مروچی مراگش ءِ واسطہ۔ دومی کہ مہمان واجہ عطا دیدگ، واجہ عطا ءَ ہم وش اتک کنت مراگش تہا کہ اتکا بہر زرتا، واجہ ہوں یک شریں ازمکارے، واجہ بھی منتوارے کہ مئے واسطہ مراگش ءِ واسطہ وہد کشتا۔ اور سیمی کہ مہمان نیمگا ما روگ ءَ ایں، واجہ داؤد وشدل، ما باز منتواریں واجہ کہ واجہ کہ استے مروچی مئے مراگش ءِ ہاترا وہد کشتا۔ واجہ چونہا کہ استے ایکٹنگ ءِ پڑا ہوں ہستے اور واجہ چہ وشیں توارے ہوں ہستے کہ واجہ گشندہ ءِ پڑ ءِ تہا ہم وتی کہ استے نام کشتا، بلے ایش انت کہ وتی نام چیر داتگ، گیشتر کہ استے ایکٹنگ ءِ پڑ ءِ نیمگا دیما اتکا۔ رویں مروچی کہ استے مراگش ءَ دیما بریں، یقیناً واجہ زبیر ٹھاکر کہ مئے گوں ہمراہ داری کنگ ءَ، اے مراگش چہ کندگ ءَ چہ کم نہ بیت۔ رویں بندات کنیں، مہمان نیمگا رویں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، بانک چون ئے تو؟ الحمدللہ، شما جوڑ وش ئے زبیر؟ الحمدللہ۔ شمارا ما وش اتک کنیں اور شما جوڑ ئے واجہ عطا؟ الحمدللہ۔ واجہ داؤد شما جوڑ وش ئے؟ شکر۔ مارا ہوں وش اتک کنت مراگش ءَ، شما اتکگ ئے بہر زرتا اور منتوار شمئے کہ شما مارا مروچی وہد داتا۔ ما شمئے منتوار کہ شما باز روچ چہ رند مارا یاد کتا۔ ما شمارا ہر وہدا یاد کنیں، بلے ہمیشہ ما زانیں کہ یک آرٹسٹ ءِ زند چہ دیما کسے جہد برجا داریت۔ جی ہاں، آ جی۔ چوناہا یک نہ یک ما سمجھاں، ما سرپد باں کہ شما یک پبلک ءَ کسے سرو کنگ ءَ اتاں۔ جی ہاں، جی ہاں۔ اور چوناہا اے انچیں دورے الگ ءَ کہ ہر یک کہ چہ وتا وت بیزار اے۔ راست ایں۔ اسٹریس آؤٹ اے، ڈپریشن، کسانیں کسانیں چکا بھی بگو، یہ بھی ٹینشن اے۔ نہ، نہ، ہر راست اے، چیز ءِ تہا کہ استے مردم سک مصروف اے۔ تو ما گنداں سرپد باں کہ شما پدا آیانی واسطہ جہد کنگ ءَ کہ آیانی کندینگ ءِ واسطہ چیزے نہ چیزے شمئے ذہن ءَ۔ نہ، بالکل راست اے۔ کہ من وت پرسنلی گوشاں کہ اے یک مزنیں ٹیلنٹ اے کہ کسی ءِ زند ءَ چہ تو اسٹریس ءَ تو ٹینشن ءَ آؤٹ کنگ ءَ۔ یقین بکنے کہ یک انچیں یک ثوابے ما سرپد باں اور یک انچیں کردے کہ معاشرہ ءِ تہا ہمیشہ تا حیات یاد بیت۔ راست اے۔ تو شمارا خدا تعالیٰ سلامت بکن، شما مئے اثاثہ ءِ تا قوم ءِ۔ ما تئی ہبرا ہمدا گڈاں۔ جی، جی۔ ما ہما ٹائما رمو رولیا کہ ڈبنگ کتگ نا۔ جی، جی۔ آ ٹائما تو باز مشکل حالات بیتگاں۔ جی۔ انچیں حالات بیتگاں کہ مو 2007 یا 8 ءِ نیمگا بروئے، ہمے ٹائما ما ایشی ڈبنگ کتا۔ مقصد چاریں نیمگا حالات خراب بیتگاں۔ لوگا روگ نہ بیتا، اسٹوڈیو نان وارتا، جی۔ بجلی PMT جتا بلاسٹ کتگے۔ ڈبنگ ما وتی بند نہ کتا۔ زبردست۔ چیا ما اسٹوڈیو ڈنا بچک نشتہ بوتگاں۔ کمو باز عزت بوتا یا عزت کتا، ما آپ داتا، چائے داتگاں۔ آ فلم مرچ پیم شپ روچ ما یک کتا، کدی ما استاد حسین یارتا، کدی ما حیدر ناز چیرکا یارتا، کدی دگہ بچک یارتگاں۔ حالات اجازت ہی نہ داتا ڈبنگ کنگے۔ اڑے زبیر بھائی چوشی مگو، اچ مگو۔ کہتے تو کا بچک جاوید تو نیاتکا، حسین برازتک جاوید۔ جی۔ میں ارے ماما یار، دو بڑے من کو من استو نا، گاڈ is a great. بے شک۔ من یارتا نادینتا ڈبنگ کتگا نا، فلم مکمل بو، تیار بو، فلم یل دانا۔ ہٹ شو۔ فلم دارگ نبی، فلم گوشی منا مدار۔ اور انگت تک ما گوشا رمو رولیا تنیگتا ہما وڑ، ہما اندازہ چارگ بیگا، پسند کنگ بیگا۔ ہما اندازہ چلگا ہیں، ہما اندازہ مردم کہ استے ایشی ءَ چارگ ءَ اور ایشی ءَ خرید کنگ ءَ۔ ہرچ کمپیوٹر دکان ءَ برو نا۔ ایون کسی اگر ما گپ ما ہمے واسطہ دارگا شوے کہ ما ایون نان بلوچانی بھی دپا اشکتا، ما رمو رولیا ہی اشکتا۔ جی، وشی جی، ہمیشی جی۔ کہ the road side Romeo جاگہ، آئی نام ہمیشی، the road side Romeo جاگہ، من رمو رولیا نام ہی اے فلم مشہور دیستا۔ تو ہندی ءِ تہا آئی ءَ بچا۔ جی ہاں۔ آئی ءِ توکا بلائیں بلائیں ایکٹر آں۔ ایکٹر آں۔ ما چارتا آئی ءِ توکا کترینہ کیف ءِ آواز ہے، کرینہ ءِ آواز ہے، توکا جاوید جعفری ءِ آواز ہے، جی ہاں۔ توکا سیف علی خان ہے، ما نوں چو چار ویل۔ ایشاں ڈبنگ کتا ایشی ءِ۔ آواز ءَ گوش دارا، آڈیو ویڈیو نا، ایشانی کم فرق ہے۔ تو اگر ویڈیو چارے نا، گڑا آڈیو تئی سمجھا نہ ہے۔ جی۔ تو ویڈیو مچا چوکاں دیما۔ تو کلی آڈیو بچا۔ آڈیو اشکن، تو شیا یار ہمائی آواز ہے۔ او پدا دیما چوکاں۔ چیا گوش نہ گندی، گوش اشکاں۔ اشکنتے۔ گوش ترا اشکاں، ترا محسوس کنانی ہما آواز ہے۔ اگاں تئی توکا ٹیلنٹ تجربہ بی بی۔ نہ تو ما بھی گڑا سرا چے گوزی۔ چے فرق کپی کہ کسی بھی آواز بھئی، یک زمانے بوتا، یک ٹیمے بوتا، آکاشوانی ریڈیو بوتا، تو برے اشکتا نہ اشکتا۔ آکاشوانی ءَ آپ کے خطوط ہمارا جواب۔ یا ہمارے خطوط آپ کے، انچے کوئی پروگرام ہے تا۔ فیمس بوتا۔ ہاں، چلتا، سی سائیڈ اچے۔ نی ہر کس ءَ جواب تا، ہفتگا چہ رند یہ رزلٹ ملتا۔ آئی توکا انچے انچے فلمی کوسچن بیتگاں، آئی توکا یک سوالے من بھی، جوابے من بھی دا۔ ایسے فلم کا نام بتائیں، فلم، ہیرو اور ہیروئن کا نام الف سے آنا چاہیے۔ واہ۔ نی ما منی گونا دگہ بچکے بیتا، یہ کرہ کاریگرے بیتا، ہر ستارہ بھی بڑا کیڑے بیتا نا۔ یار زبیر، اس پہ توجہ دو، یہ کیا بول رہی ہے؟ ما اشکو، اشکو چار، ما کو یار، یہ کہہ رہی ہے کہ ایسے فلم کا نام بتاؤ، ہیرو اور فلم کا نام الف سے آنا چاہیے۔ پھر امر اکبر اینتھونی۔ ہائے۔ فلم بھی ابھی چل رہا ہے۔ ہاں۔ کیا یار؟ پھر میں کو لکھو، لکھو، نہیں، کیا کرتے یار نے؟ یہ جواب لکھ کے۔ اس کا کیا کریں؟ وہ ڈاکانا چلو، ڈاکانا آئیے، سجے اتا پتا ہو نا، ڈاکانا اسٹامپ جتے راہ دا۔ پورا ماہ یا چہ رند ریڈیو یتک۔ پورا ماہ یا چہ رند ہمدا دا تئی صابری ہوٹل ءِ کرا پشتا ریڈیو اسٹیشن ءَ ادا اتکا۔ جی۔ اشانا پدا مئے لوگانا را داتا۔ زبردست۔ مقصد یک تجربہ ہے نا، یک آڈیو، یک ذہن ہے۔ تو وتی ذہن ہرچ نیمگا ٹن برے نا۔ ہما نیمگا کا۔ ہما نیمگا سے یک بلائیں ایکسپیرینس۔ ما تو ادا ایس ٹی این چینل ہے بیتا، ایس ٹی این۔ جی۔ ہمدا پاکستان۔ تو ما شیونا بھی فائٹ کتگے اور کٹتگے۔ صحیح۔ ایک ایکسپیرینس ءِ ہبر بیتے۔ ایکسپیرینس ءِ ہبر۔ اور دومی ہبر، اے کار انچو مردم سرپد با کہ بس ڈبنگ آسان ہے۔ ہاں۔ چوش نہیں۔ نا، نا، نا۔ ترا آئینی جستی لپ سنگ، ترا آئینی ہما انداز و پدا منا وشی اے بھی، جیسے ما روڈ سائیڈ رومیو ما ہندی ءِ توکا بھی چارتا، بلے اے توکا آ مزہ نہیں۔ نہیں، آ کوالٹی نہیں۔ یعنی آ چیئے کہ نارمل یک سٹوری ہے۔ جی ہاں، ہماری لیکن آئی ءِ توکا جو شمے بلوچی ایڈیشنل، اسپیشلی آ پشی ءِ کردار تو انگا تک تھرو واٹس ایپ ہمکا عام بوتا کہ ترا اشوکا بندگ لوٹی، ترا کپ کپ کنگ لوٹی، کانگیانی دپا دئیگ لوٹی، اے انداز ہے یہ۔ سیریسلی، منی وتی فیورٹ ہے، تو چو سوچتا من ترا دوست دارا۔ آئی پدا چون انا چارلی ءَ ایر کتا نا، میتگ ءِ توکا بتا۔ جی ہاں۔ بتا، بتا چیا؟ اڈا، اڈا، آئی جو ہما انداز، بکو۔ بکو، اے نی کائیں۔ اے رامو کجا باغ ءِ موری ایں۔ بس جو بندہ کاروبار۔ کاروبار کرے۔ کورانی لوگا آندے۔ چشے گنوک مانا تی۔ اچھا، انگت تک یہ یک یک ڈائیلاگ اے، مردم یاد اے، چکانی دپے۔ مانا دبئی تو شتو نا نگاہ، پیسرا بھی شتو، نمی شتو نا۔ چکانا ہمیں ڈائیلاگ منی جاگہ گوشگا اسٹیج سرا۔ زبردست۔ گوشی ماما اشیا بگو، ماما اشیا، مقصد ہمیں ڈبنگ فلم آنا برتا مارا۔ چکا وشی بھی نا، ویسے زبیر کہ وتی مطلب پرائنتگی کہ تو اشی کہ یہ مزنی اچیومنٹ ہے۔ جی ہاں۔ تئی وتی بنائینتگی ڈائیلاگ سے، وتی بنائینتگی سجی ایڈیٹنگ اور ڈبنگ، جی، آ جی۔ اکا کامیابی کہ مردم ترا چہ فرمائش کرگا لگا اور آئینا زبانی یاد ہے۔ یاد ہے، راست یعنی ہے، اے درست ہے، فلم کافی ٹائم بھی ڈبنگ کرگا۔ 2007 بگر۔ اچھا، یعنی 2019 چلے گئے۔ ہاں۔ مقصد ہفتہ ما شروع کتگے، ہفتہ شروع کتگے اتکا، 2007 ابھی آخری ہشت بھی اتکا۔ اور انچے حالات بوتگاں، انچے موشاں سسٹم بوتا کہ بس جستا ما یعنی ہما ٹیما سال گوستا۔ فلم وتی زور جا۔ اور فلم انچو چلت، ہچ خبر ہی نہ کپ۔ زبردست چلے۔ ایسا تو شمئے نیمگا کائیں ایکٹنگ ءِ جند اگاں ما بچاریں، یک ایکٹرے واسطہ گوشی وتی ایکٹ سک باز معنی داریت کہ آ یک آرٹسٹے کہ جوڑ بیت، گڑا آ جتائیں کرداراں چاری۔ مانا اسپیشلی کامیڈینز آنی من وت پرسنلی باز ریسپیکٹ اے صورت ءَ کناں کہ ما سرپد باں آسان نہ ایں۔ تو وتی زند ءَ بے حال بکا، تو وتی پریشانیاں بے حال بکا، تمامی جو زند ءَ تئی پروسیس لگے یا درستاں بے حال بکا اور کامیڈی بکا۔ ہاں۔ اے چکا گران کپیت۔ شما وت یک ایز اے ایکٹر، شما چے سرپد بے کجام کریکٹر جو شمارا گران کپی اور آسان کپیت؟ سجنا سے پیش شما منتوار، شما وش او شما ٹیم کہ شما مارا دعوت دا۔ سلام۔ تو ایکٹنگ ءِ حوالے ءَ تو کامیڈی ءِ بارے ءَ من گوشت کناں کہ ما وتی سر چست کتا۔ ایکٹر نہ بیتگاں ما ہما وھدا، ما ہما ٹیم ءِ گپاں کنگ ءَ آں تئی گوما کہ ما استاد زبیر ٹھاکر دوستی دیستا، منا اے شوق بیتا کہ ما بھی بیایاں بلوچی تامرانی تہا کار بکناں۔ اور منی واسطہ وشیں گپ اش کہ مرچی من رستگاں اشی ءِ تک۔ زبردست۔ اشی ءِ فلم ءَ ہوں کار کنگ ءَ آں۔ باقی منی ٹیم ءِ ایکٹر بازیں انگت تک استاد زبیر تک نہ رستا۔ بالکل۔ اے منی تو خوش نصیبی ایں، خوش بختی ایں کہ ماشاءاللہ مرچی من اے تک ءَ رستگاں، استاد زبیر ٹھاکر ءَ ما کار کنگ ءَ آں۔ منتوار کہ مارا اے موقع ہی داتا۔ تو من وتی کامیڈی تقریباً منی پہلا فلم بھی جو ما استاد زبیر ٹھاکر ءَ گوما کنگ ءَ آں۔ رپت روپ نام انت۔ چونیں منی وتی پرسنل جندے جو ملیر ءَ چے نو یا رپت۔ رپت روپ نام انت۔ مطلب نام ءَ چے منی کندگ درت۔ ہاں۔ سوچ بکا کہ فلم چون بی۔ جی۔ باز وشیں فلم بی انشاءاللہ۔ امید ہے کہ ایشی ءَ مئے قوم پسند کاں۔ باز انشاءاللہ۔ وشیں چیزیں۔ قوم و ودار کنتے، من سرپد با کہ کدی واجہ زبیر ٹھاکر ءِ وڑے مردم کسے چیزے انچیں کامیڈی جوڑ بکا۔ یقین بکا بازیں رندا مارا ہوں جست کنگ بی۔ حقیقت۔ کہ نوکی کامیڈی نیتکا جو مارا مطلب چہ مردم ما پیسرا گو کہ اسٹریس آؤٹ آں۔ کہ آ لوٹنتے کہ ما وتی اسٹریس، وتی پریشانی چیزی وھدے واسطہ بے حیال بہ بئیں۔ اور یقین بکا سجے محفلانی نا ٹاپک بھی ہمیں بینتے۔ یقین بکا رمورلیا ءِ حوالہ ءَ چاہے بہ بی، چاہے مختلف کہ استے، حتیٰ کہ پیش ءَ کہ استے ہمے کا ڈبنگ جیسے اینیمیشن مووی بیتگ اینیمیٹڈ، آ درو ما وت پرسنل گیدرنگ ءَ نشتگی ضرور اے جستے ٹاپک بیتگاں۔ اور اشان تہا حوالہ ءَ گپ بیتگ، گڑا مردم وتی پریشانی بے حیال کتگ۔ نی امید داری رپت و روپ بھی یک مزن نا، انشاءاللہ امید کنیں کہ شمارا باز پسند بی۔ انشاءاللہ، تو بالکل۔ استاد زبیر ٹھاکر انچو گوستگیں چیزے تامور ہستاں، انچو مسٹر شمبے، اسپیشلی مسٹر شمبے باز مزنیں نام ہے استاد، یعنی کجام بھی دنیا، کجام کنڈا کہ بلوچ نشتا، ٹلو اور شمبے کئے نزان۔ ماشاءاللہ۔ بلوچی نام۔ واقعی ٹلو اور شمبے کئے نزانتے۔ حقیقت۔ تو ما وتی جندے ملیر ءِ حوالے ءَ چی ما ترا گوشاں۔ منی شروعات تو بیتا لکیں تاموراں چی۔ منی جندے تقریباً 12 و 13 لکیں تامور استاں۔ منی یک گروپ ملیر کلاچی ناما چی آئی ءِ پہچان ہے۔ یوٹیوب ءَ چینل بھی استیں۔ جی، جی۔ تو گروپ ءِ جو مئے سرپرست ہیں، حنیف رند نام انت۔ تو مئے آئی ءِ توکا چہ ڈائریکٹر پیدا کہ علیم بلوچ، کیمرہ مین انور بالے۔ تو ماشاءاللہ باز یک وشیں رنگے کار کنگا، ملیر ءِ تہا یا تو لیاری ءِ استاد، ماشاءاللہ مئے سجے تامور شاں چارتگاں لکیں۔ تو مزنیں فلمانی حوالہ چی ما یکے ءَ ملیر ءَ کار کتا، سلیم ناز ڈائریکٹر، باز بہترین ڈائریکٹر ملیر ءِ سلیم ناز، تقریباً 35، 40 تامور کتگے۔ ماشاءاللہ۔ تو آئی ءِ یک فلم ءَ ما کارے آں ملیر ءِ گبر ویلن ءِ، تقریباً منی کردار ایں آئی ءِ توکا۔ اچھا۔ آ ریلیز بیتا، آئی ءَ تقریباً 2 ماہ بئیگ ءَ ایں۔ آئی ءَ چہ بعد منی دومی جو استے مزنیں تامور استاد زبیر ٹھاکر ءِ گومیں۔ تو امید کنیں انشاءاللہ دیمتر ءَ نی منی سلسلہ مزنیں تامورانی شروع بی۔ انشاءاللہ۔ اب ما جب فیلڈ ءَ اتکگا تو منی ذہن ءَ نہ بیتا کہ ما مزنیں تاموراں کار بکناں۔ جی، جی۔ بلے ماشاءاللہ ما انچو کہ استاداں بلائیں بلائیں گندگ ءَ، اشانی کاراں گندگ ءَ تو منا بھی حب بیتا کہ ما بلائیں تاموراں کار بکناں۔ زبردست۔ چونیا من لکیں تامورانی نیت ءَ اچھا، تو شارٹ مووی ءَ نا جب کار کتا، یقیناً مختلف کریکٹر کتا۔ مختلف۔ ترا وتارا چے سرپد بے، فیڈ بیک چے کہتے، کجام کریکٹر ترا سوٹ کنتے؟ منا تو زیادہ تر ڈائریکٹر ملیر ءِ تہا ما گپے آں تو یکے توکا تو ما ویلن ءِ کردار کنگ ءَ آں، منی جند ءَ آ پسند ہے۔ اچھا۔ اور آئی رائٹر بھی ما وتاں، کہانی بھی منی وتیگ ہے۔ تو آئی آ منا باز وش لگی۔ چاگرد منی لاسٹ آخری تامور لکیں۔ آئی ءَ چہ بعد پدا لکیں تامور نہ کتا۔ چاگرد نام انتے۔ ڈائریکٹری علیم بلوچ کنگ ءَ، کیمرہ مین انور بالے۔ تو رائٹر منا آئی ءِ۔ زبردست۔ ضرور چاریں ما شمئے اے تامورا ہاں۔ واجہ داؤد شمئے نیمگا کائیں۔ شما بگوشے اے فیلڈ تہا اول تو شما وت کہ استے گشندائی پڑ تہا ہوں اتکگے و پدا کہ استے وت ایکٹنگ پڑ تہا اتکگے۔ شمارا وتارا گیشتر کسے کجام دوستری اور سوٹ کنتے؟ اے فیلڈ ءِ توکا ما زیادہ دلچسپی جو استے گشندہ ہے۔ اچھا۔ کہ ما زیادہ ہمیں کوشش کناں کہ ما اسٹیجانی سرا بیاں، بگوشاں، چار مردم ءِ پہچان بہ بی۔ منی سما ہمے چی۔ پد دومی ایش کہ فلمی لائن ءِ توکا منا شوق چارت مولا بخش بنڈوا چے۔ اچھا۔ آئی من آتے لین توکا لگن۔ جی، جی۔ ما آنی گونا پدا کار کتا، ما پیسرا راستی الت، جی۔ راستی ءَ چہ بعد پدا ہمے جرم ءَ لگیں۔ جی۔ جرم ءِ توکا منی پولیس ءِ کردار ایں۔ جی۔ ما اودا کنگا، ہنی مرچا جرم مرچا نہ بیگیں، بارے چہ مسئلہ مارا خبر نہ انگتا، نو آ فلم بند ایں۔ نو کمو بعد ما زبیر ءِ نیمگا، زبیر من چکتا وتی نیمگا، ما زبیر ءِ گونا نی۔ روپ تو روپ شما ہم ہمراہ۔ ہاں جی، ہاں، روپ تو روپ۔ ما کہ، ما چہ من جند سنجیدہ مردم، ما مذاقی یا چپرتی منی جندا نہ۔ ہاں۔ لیکن من انچو کنگے نا۔ اچھا، زبیر ٹھاکر شمارا خاص ہاں۔ خوشی، اچھا۔ جو منی ہما لجی، ہما گھبراہٹی شی ختم کنگے۔ کہ اے چیز توکا تو بیا تو بیا بے۔ ما جو لگتگ انگتک ہمشیں، بلے من زیادہ گانے شوق ہے۔ سنگنگ ءِ نیمگا زیادہ۔ جی ہاں۔ اچھا، شمارا گشندہ اس دوسرے پڑا کجام کہ استے گشندہ استے کہ شمارا یہ سوت وت گوش دارگ پسند آ اور کجام کہ شما یہ روحانی استاد سرپد بے وتی؟ ما تی ہبر نہ سمجھے، پر دوبارہ مطلب کہ کجام گشندہ اے، کجام سنگر اے کہ شمارا وتارا دوست اے، ہاں، یا یہ سوتا شما گوش دارنے اور پدا شما یہ وتی روحانی استاد ہوں سرپد بے؟ ما انکہ من یا ہما گشندہ جو من دوست با دنیا چو شتگاں۔ جی ہاں۔ جی ہاں۔ ما زیادہ تر شروع ہما دوران ما کسان بیتگیں بلوچی ہما ریکارڈ بیتگاں دیات جی، جی۔ کنا۔ اور ما زیادہ تر استاد شفیع پسند کتا۔ ہاں۔ اور انگا تک ما آیا پسند کنا۔ ضرور۔ آئی شعر ما گوش دارا، ما یا کنا، ما پسند کنا۔ دومی منی استاد ستار ہیں۔ اچھا۔ آ منی استاد ہیں۔ زبردست۔ آئی کوئی جواب نہیں۔ نا، بالکل۔ ما آئی کرا تعلیم زرتا، منا سوج داتگی، ما ہمیں باقی دگہ باقی نورالم، شریں گلوکارے۔ بالکل۔ نا، دگہ سنگت بھی ہستن، شاید با درو شرا چی بلوچی گوشی منا دوست با۔ اچھا، بلوچی پرچا کہ ما وتی شادی زبان ہے نا، ہاں، تو مارا وتی شادی زبان سک باز دوست ہے۔ ہاں۔ ہمیں ہاترا ما گوشی کہ ہر یک کیچم چونا ہا کجام ہم پیڑا بلوچ دیما رو، باخدا وشی بیت۔ وشی بیت۔ وشی بیت کہ کسے دیما آیگ انت اور دیما روگ انت۔ بہرحال، رپت و روپ نیمگا کائیں۔ چی پروجیکٹ، تئی سوچ زبیر رپت و روپ پشتا اور چی حوالے آئی فلم دیما آئے گی؟ اچھا، رپت روپ یک انچیں نام ہے، تو بھی سمجھے۔ رپت روپ آنے کہ جی، روپگا زو لوگا روپ۔ یک طرح، یک دو لائن گوشاں۔ جی ہاں۔ رپت روپ، رپت روپ، من ہاں روپا، تو ہاں روپ۔ واقعی۔ نی رپت روپ ء اگر اے الفاظانی پشتا روئے تو اسمبلی ء توکا ما یک بجٹ ء ملی، اود بھی رپت روپ ء۔ اگر یک چیزے مال با کنگے، مکس کنگے، آ بھی رپت روپ، رپت روپ ء۔ یک پروگرام ء لگے، یک سیٹ اپ ء اسٹیج ء سرا دو چار کساں وتی اسکرپٹ ء چہ التاں تو سمجھو آ بھی رپت روپ ء۔ ہرچی دپا چہ کہ بگوش، آ بھی رپت روپ ء۔ یعنی ما وتی تحریر ء توکا یارتگ یک ڈرامہ ء، یک پروگرام ء، رپت روپ ء نام ء چہ۔ جی۔ یک کمپیئر ء، کمپیئرنگ کن، پدا چیز ء پیش داری۔ پدا کسانی ٹکر ء، یک برقع والی ء، یک مردے پیدا کن، گاڑی ء دست داں، برقع والی تو، برقع تو کہیں، اسکوٹر والا اشتی، شی یار بھائی جان، منی چکانی مات ء کہ طبیعت صحیح نہیں، ما اسپتال ء روگوں، تو تی بائیک ء کمو منا بدے۔ یار ما وت روگوں تو اسپتال ء کار، ارے ما انی 5 منٹ ء کایاں، ما لوگا رواں، پیسہ بولتگاں۔ آو دیر نہ کنے، شی نہ، نہ یار ما رواں، پشتا دگہ دو کس پیدا کن۔ ہاں نہ داڑے بھائی جان ہبر اش کنے۔ ہاں، شی یار کمو اسکوٹر ء دے یار۔ اے چیا ہے؟ ما پیسہ بولتگاں، ما یار لوگا رواں، چکانی مات ایمرجنسی ہے۔ شی یار ما کارے نے پشت والا شاڑے بدے یار، یہ جنے آدمی کو۔ یہ چکانی مات ہمدے نہ نشتا ہے، نن، نن تو آوری نندی۔ نندی اسکوٹر دوری رو، 5 منٹ، 10 منٹ، 15 منٹ، 20 منٹ، نیم گھنٹہ، گھنٹے، نی آ دوئے پاد کا۔ یار، یہ کجا شو؟ شی اسکوٹر وا بو۔ شی یار چیا گھبرائے نا، یہ چکانی مات تو ہمدے۔ پد دگہ نیم گھنٹہ رو۔ شی یار، موبائل نمبر بھی تو آئی نہ سو۔ ارے شی، یہ چکانی مات ہمدے نا۔ یہ چکانی مات ہمدے، چکانی مات تو گتا وشتا، چکانی مات ہمدے۔ منی اسکوٹر شتا، منی برات، منی چانچو برات ہے پونی کے۔ ہلو عارف تو کجا؟ ما، لالا اداں منی بائیک مردمے برتا، یار شے لوگ چے پون پیدا کے نا۔ شی یار برقع والی ہے تو بچا، ابھی، آپا، ما تئی برکے اٹینگو تو ہبر بکائیں، کائیں تئی گونے تئی لوگ واجہ یا نا؟ ہچ نہ وشی۔ اے برکے چست کنا بستہ یا دپ ما بستہ یا سادہ بچکا۔ سادہ بستہ جے بچکا ایک تستا۔ ہاں، جے بھی تو، یار منی موبائل، پیسہ، بٹوا۔ کچھ برتا ہے۔ جی، مطلب روک تو رو۔ یہ پیسے ہی برتا۔ اور ایشی اسکوٹری رو شو۔ زبردست اسکرپٹ۔ روک تو رو میں تو درو یہ چیز کایا۔ انی ایک ڈائیلاگ کی بھی میں بنایا تھا نا، امریش پوری گوشی۔ جی۔ ارے انڈیا والو، ارے آنکھیں کھول کر دیکھو، دیکھا پاکستانی طیاروں نے ہمارے ہندوستان کی ستیاناس کر دی، تین طیارے گرا دیے ہمارے۔ ارے واہ۔ ارے ابھینندن بھی اس کے قبضے میں۔ ارے مودی ولد یہودی، ارے کچھ کر لو۔ دیکھو میں جانتا ہوں پاکستانی طیاروں میں تو سارے کراچی لیاری کے بلوچ ہیں۔ یہ جو جہاز اڑا رہے ہیں، سونی گٹکا منہ میں کر کے بس جہاز میں بیٹھ جاتے ہیں، جیسے ملیر کے کوچ میں بیٹھتے ہیں۔ ارے میری بات سن لو، ہندوستان کے پائلٹوں کو پتنگ اڑانا نہیں آتی۔ ارے یہ جہاز چلا رہے ہیں۔ ارے مودی ولد یہودی۔ سیریسلی۔ اے بھی رپت روپ دو گئے۔ رپت روپ ایشی مطلب یہ باز ہٹ روگ والے، ادا کسانی اوشتے وادت کا۔ دگہ نہ اوشتے کہ ما اوشتے نمگا برو، بلے ادا کسانی اوشتے وادت کا، اوشتے نمگا میں پدا کائیں ساڑی بے، میں گو میں بے۔